سلامتنا كابسات لايت تلفزيون إيرسات يبصحكم كبرى سمعتنا نلومي ربع 26 حدار زدلنا لكم زيناتات انهو فلما قنا رساتو وتدراوين سبسلطان إثيوبيا أمريكان عبته بتحنت كأيح بحرن زوباوي دحنتن زتوكر زتا كايدوم سراوي السودان عب معراب كردفان بحيثات قطف دقفن زفتام زنبرا متقعتي دوابيلو الشباب نقابلاتو هاجراوي ملالي منة سوماليا كوتو ممرحي كم زهبة بريزيدنت سومال أفريقيا الجزائر بزعبة أبا أفريقيا استفتمو مجزعتاوي قبنات زتي أهجراو وعلاك تأنجديا لوخ أمريكا أب قداي سلام يوكرين نمزتاي أب زمت اسمونا موسكو عدت كجبر مخانو روسيا حبيرا نأمريكا وكيلو تمال سولس إسران حموشن حدار كلتشن إسران حموشن أب عدي سابا مبصح زكايدة لعلوي أزاز السراويت أمريكا أب إزي أفريقيا جنرال داغفين أندرسون بزعبك أيح بحرن طلبات إثيوبيا عملكيتو مسبة سلطان إثيوبيا كم استزراربة من قصاويان معكنا زينات هاجر حبيران إذا أزازي مسقدماي مينستر أبي أحمد أب زكايدو ركب بزعبا زباوت أتا دحر مزررابو مس تقلال ستاف سراويت إثيوبيا إيتاماجور شوم فيدل مارشال برهانو جولا دما بزعبا ترى إثيوبيا أب أيح بحرن أفدقة بحرين اختركب تقربو زلات طلباتن عملكيتو كم استمعيت تفليتو أب أوان اتزاته اتي إثيوبيا أفدقة بحرن مركب تقبرو زلات صعري أب سلماوي إعلامان مهنات قطبان زتكورة مخانو فيدل مارشال برهانو نتي أمريكا وأزازي أبزهابو مبرهي قاليتو إثيوبيا ربحة بحري بزاتن متحوارن امبر بوق كترقاقصو كم زيت الدلون تقيسو جنرال أندرسون بوغانو نتي إثيوبيا بسلاماو مقدي أفدقة بحري كتركب تقبرو زلات عري كم تدقف مقلاطو منيستر مكلخال إثيوبيا زوجو مقلاطي يحبر اتي جنرال وسيخو إثيوبيا نبك أيح بحري بمقتاو زيادة نسلام اتزوبا كسارح تخيليا زبل أمنت كم زلوان بزعبها زي قداي مستم أب واشنطن دي سي زركبو سبسلطان كم زاربولون عملكيتو كلتيوم عزز سراويت بزعبا قدايا تشبران زوباوي تقتان كم اون كلتاو متحقاز كم تزارربون تقاليت الله إثيوبيا أفدقة بحري نمركابن نمونانن حيال دبلوماساوي من قصقاس تكايد كم زلاز فلوت كوينو زاقيت حيل بحري أمهنات أب تكايدو زلا مسرح ناي روسيان فرنسان دقف كم زلوية تسمع منيستر مكلخال إثيوبيا بقدم تمالي أبزوج أو تمساسال مقلتي حيل بحري إيطاليا أب سلطنا تمرتن ملوات المدن مس حيل بحري إثيوبيا بحبار نمسرح زخيل كل التأول الزب كم زكايدو حبيرو نيرو لو حيل بحري إيطاليا مس أزازي حيل بحري إثيوبيا مكتل أدميرال كندو غازو كم استراخبون تبصبت منيستر ملكت إيرترا بوغانا بريزيدنت دونالد ترامب ناب سلطان دحر مملاسو مس واشنطن زلوازم دنا نممحياش تبغسسات كتوسد جميراني رايا انت معبالتاتو بنصراي تفلتان سراوي السودان أب كفلة جزعات معراب كردفان بابانوسا أب زركب عندما دبروا بحيلتات قلتف دقف نستفدت أما عبي متقعتي بعوت الدو كم زبلو قاليتو سراوي السودان نتي كاب بابانوسان أب تغو زركب ندار زهبتما كبابي هيغليغن كسحب زقربلو امامه دحر منصاغو صعرتات شمكلنا وشت عدون دحر مفشالو حيلتات قطف دقف ابلل سراوي السودان متقعتي كم زخفتن سراوي السودان دما بعوت كم استخلاخلون اتمنጭ يطقس أبت استخايد وجه قبل علي حيلتات قطف دقف كبيت كسارة كم زورده حيالو أزست ميدا كم زقتله ناي وجه مكاين كم زحزن بقى ما يسقط صاروع سبات كم زقتلن سراوي السودان قاليتو توجه حيلتات قطف دقف مسارات وطن دبلوماساوي ججله كواد نسلست عوارح تخصيدو كبل كم سسمع دحر مقلاصو حدا معلتي ابزي مل اوانيو تخايدو أبز وانزي حيلتات قلتف دقف نكتماتات فالا المغلادن إن نهودن حويسون ومزحتو معراب كردفان تقاط يرزولو كوينو سراوي السودان دما نبابا نوسان أب تقادوب سودان زركب مدبر ندادي هيغليغن حيزو يركب
ፕሬዚደንት ሶማል ሐሰን ሼክ መሐሙድ አሸባሪ ጉጅለ አልሸባብ ንአባላቱ ሓድሽ ሃገራዊ መለለይ ወረቐት ሶማል ንምውፃእ ክምዝገቡ ፃውዒት ኣቕሪቡ ምህላው ካብ ኣባላት ጸጥታ ሶማልያ ሓበሬታ ወፂእዎ ምህላው ብ25 ሕዳር ኣብ ዝሃቦ መግለፂ ኣረዲኡ። መሐሙድ ኣብ ምዝርጋሕ ስርዓት መለለይ መንነት ኣብ ዝተኻየደ ኣኼባ ኣብ ዝሃቦ መግለፂ ነቲ ምዕባለ ብሓጎስ ከም ዝተቐበሎ ብምግላጽ ምዝገባ ባዮሜትሪ ሰበስልጣናትና ነቶም ኣብ ግብረ ሽበራ ዝተሳተፉ ሰባት ንኸለልዩ ስለዝሕግዝ ጠቃሚናዩ ኢሉ ምውፃእ እቲ ሓድሽ መንነት ኣሰራጻብዕትን ስእሊ ገጽን ዝጠልብ ምዃኑ ብኣወንታ ዝገለጸት መራሒ ብዘይካ ኣብ ምርግጋጽ ጸጥታን ምድኻም ግብረ ሽበራን ኣብ ምድንፋዕ ቁጠባን ምቁፅጻር ዘይሕጋዊ ምስጋር ገንዘብን እውን ዝሕግዝ ምዃኑ ኣስሚሩሉ። እቶም ገበነኛታት ኣብ ውሽጢ ዓዲ ጥራይ ዘይኮነስ ናብ ካልኦት ሃገራት ተጓዒዞም ሓደጋ ከይስዕቡ እውን እቲ መስርሕ ከም ዝድግፍ ኣረዲኡ። እቲ ፕሬዚደንት ወሲኹ ንዝኾነ ሃገራዊ መለለይ መንነት ዘይብሉ ውልቀ ሰብ ኣገልግሎት ዝህብ ሰብ ንሽበራ ወይ ገበናዊ ንጥፈታት ከም ዝሕግዝ ተራእዩ ክሕተት ምዃኑ እውን ጠንቂቑ። ኣብ መወዳእታ ኸኣ ኩሎም ሶማላውያን ክምዝገቡን ነቲ ወሳኒ ዝበሎ ሃገራዊ ዕድል ክጥቀምሉን ድማ ፀዊዑ። ኣልጀርያ ካብ 30 ሕዳር ክሳብ 1 ታሕሳስ 2025 ኣብ ኣፍሪቃ ብዛዕባ ዝተፈጸሙ ገበናት መግዛእቲ ኣብ ትሕቲ ጽላል ኣፍሪቃዊ ሕብረት ፍትሒ ንምድላይ ዝዝቲ ዓብዪ ኣህጉራዊ ዋዕላ ከተአንግድ ተዳልያ ከም ዘላ ማዕከን ዜና ካፒታል ኒውስ ዝዘርግሖ ጸብጻብ ኣመልኪቱ። እዚ ኣብ ከተማ ኣልጀርስ ክካየድ ተወጢኑ ዘሎ ዋዕላ ንሓበራዊ ጠለባት ኩለን ኣባላት ሃገራት ኣፍሪቃ ዝውክል ውህድ ፖሊሲ ካሕሳ ንምድልዳል ዝዓለመ ምዃኑ ተሓቢሩ። እቲ ዋዕላ ምስቲ ኣፍሪቃዊ ሕብረት ኣብ 2025 ፍትሒ ንኣፍሪቃውያንን መበቆል ኣፍሪቃውያን ሰባትን ብካሕሳ ብዝብል ቴማ ኣዋዲድዎ ዘሎ መደብ ከም ዝሰማዕ እውን ይግለጽ። ኣብቲ ዝካየድ ዋዕላ ካብ ኣፍሪቃን ካሪብያንን ዝመጹ ኣማይቲ ሚኒስተራት ሓንፀፅቲ ፖሊሲ ክኢላታት ሕጊ ከምኡውን ጸሓፍቲ ታሪኽ ክሳተፉ እዮም። እቲ ንኽልተ መዓልታት ዝቕጽል ዘተ ኣብ ሰብኣውን ኣብ መንጎ ወለዶታትን ዝፍጠር ስንባደ ምጥፋእ ባህላዊ ቅርስታት ምዝመዛ ሃብቲ ጉድኣት ከባቢ ከምኡውን መግዛእቲ ገበን ንምግባር ዝሕግዝ ሕጋዊ ቅርፂ ከምኡውን ቀዋሚ ኣገባብ ካሕሳ ምፍጣር ዘተኮረ ክኸውን እዩ። መንግስቲ ኣልጀርያ ኣብ ዘውፅኦ መግለፂ እቲ ዋዕላ ኣብ ዘመነ መግዛእትን ዝተፈጸመ በደላት ፍትሕን ካሕሳን ኣብ ምሕታት ስሙር ኣፍሪቃዊ መርገፂ ንምሕንጻፅን ሓባራዊ ስጉምቲ ኣንጻር መግዛእቲ ባርነት ኣፓርታይድን ዓሌታዊ ጭቆናን ንምሕያልን ዝዓለመ ምዃኑ ገሊጹ። መሪሕነት ኣልጀርያ ካብ 1830 ክሳብ 1962 ማለት እውን 132 ዓመታት ኣብ ትሕቲ መግዛእቲ ፈረንሳ ዘሕለፈቱ ዓመፅ ምምዛዕ መሬት ቁጠባዊ ምዝመዛን ባህላዊ ምዕፋንን ዘጠቓለለ ናይ ገዛ ርእሳ መግዛእታዊ ታሪኽ ዘንጸባርቕ እዩ። ኣልጀርያ መግዛእታዊ ገበናት ዓለም ለኻዊ ተሓታትነት ከም ዘስዕብ ንምርኣይን ዝተጎድኡ ህዝብታት ጭቡጥ ካሕሳ ዝረኽብሉ ስጉምታት ንምምፃእን ነቲ ዘተ ከተእንግድ ከም ዝተበገሰት ሰበስልጣን እቲ ሃገር ይገልጹ። እዚ ድማ ኣብ ኣፍሪቃ ታሪኻዊ ፍትሒ ንምድልዳል ዘኽእል ሓደ ስጉሚ ንቕድሚት ምዃኑ ይሕብሩ። ሓደ ቀንዲ ውፅኢት ናይቲ ዋዕላ ንመግዛእታዊ ገበናት ኣፍሪቃ ዝፈትሕን ዝኽሕስን ቀዋሚ ኣገባብ ዝገልጽ ፍሉይ ሰነድ ኣዋጅ ኣልጀርስ ምድላው ክኸውን እዩ። እዚ ኣዋጅ እዚ ከዓ ኣብ ለካቲት 2026 ናብ ዋዕላ ኣፍሪቃዊ ሕብረት ቀሪቡ ክጸድቕ ተስቢት ይግበረሉ። ፍሉይ ልኡኽ ፕሬዚደንት ኣሜሪካ ስቲቭ ዊትኮፍን ካልኦት ወሰንቲ ሰበስልጣንን ዝርከቦም ልኡኽ ኣሜሪካ ኣብ ዝመጽእ ሰሙን ናብ ሞስኮ ብምኻድ ምስ ዩክሬን ክህሉ ብዛዕባ ዝኽእል ውጥን ሰላም ምስ ሩስያ ክዛተ ምዃኑ ሽንህዋ ሎሚ ረቡዕ 26 ሕዳር ሓቢሩ። ንዊትኮፍ ምስ ፕሬዚደንት ፑቲን ክራኸብን ነቲ ስምምዕ ሰላም ክደፍእን ዝለኣኸ ፕሬዚደንት ትራምፕ እቲ ስምምዕ ሰላም ኣብ መጨረሻ መድረኹ እንተበፂሑ ንሱ ባዕሉ ኣብ ቀረባ እዋን ምስ ፕሬዚደንታት ፑቲንን ቮሎዲሚር ዘለንስኪን ክራኸብ ምዃኑ ተስፋ ከም ዘለዎ ገሊጹ። ኣሜሪካ በዓል 28 ነጥብታት ውጥን ሰላም ከም ዘቕረበት ኣብ ዝሓለፈ ሰሙን ተገሊጹ ነይሩ። ድሕሪ ምቕራብ እቲ ውጥን ወከልቲ ኣሜሪካ ዩክሬንን ሓያሉ ሃገራት ኤውሮጳን ብ23 ሕዳር ኣብ ጀኔቫ ተራኺቦም ተዘራሪቦም ምንባረውን ይዝከር። ክቡራት ተኸታተልትና ንሰዓት ዘዳልናልኩም ዜናታት ኣብ ዝንዛዝም ኣብ ቀጻሊ ብኻልእ ትሕሶ ክሳብ ንራኸብ ሰሰናዩንም ነይልኩም።